شریف جان، است پیریں مردے، پیریں مردا ہداہا سئے پرزندیں چک داتگا، وہد و موسم گوزان بوتاں، پیریں مرد بو عاجز۔ عاجز کہ بو نوں چارتی من مرگ کنڈگا ہاں، اشیا پہ وتی سئیں چکانی ہاترا ہرچ مال و دولتے کہ کٹتگا، یک کساسا سئینانی واسطہ بہر کتاں، ایر کتاں۔ و ہر سئینانی واسطہ یک یک الماسے بزاں ہیرہے ہمے کسیں گرنچانی تہا بست و ایر کو۔ ایر کو پت چیزی روچا رند سر لیٹے بس شوی دنیا یل دا۔ مو۔ کستریں چک چو بژمانی ان۔ کستریں چک شیطانی۔ کستریں چکا شومی پتے میں ایریں کستیں مڈیاں پکناں کو چاراں کو یہ زر درو یک حساب آیاں۔ برابر۔ برابر۔ اشیا چونکو لالچے ہتک، یک کستیں دگہ الماسے اودا چہ کشے و بو چیرتا۔ چیرتا پتے ہمے پرس مرس کہ کٹتاں چک شتاں نی ابا مالاں بہر کنی۔ ہاں۔ مالاں دزگریں۔ چل داتا پتے۔ ہاں، چل داتا۔ مال دزگرگا وجہ شتاں، سجے مال چارتاں، واقعی مال و سجینانی برابراں، بلے نہ کنے کہ یکی چوشیں کمی۔ یا الماسے کمی ات من پتا و الماساں پورا کتگاں۔ داتگاں الگ الگ۔ آہو۔ اے دوئیناں کہ مانے اتمن اشی ہم مان بیتا، اشی کہ گاریں، گڑا بزاں دز ہچ مان یکی۔ سئیں براتانی تا۔ گڑا اشی جاک جا، اشی گو من دز نیاں، یہ گو من دز نیاں، کسرینا گو من دز نیاں۔ نی دز کن۔ دزاں، دز نی کن۔ نی دز پد جنگ واسطہ وجہ شور و سلاہ بی اشی بریں بادشاہ۔ بادشاہ پہ من توجیلے بسازی، دز ءَ در بگیجی بدم۔ چدا چہ وجہ یہ رہ کپتاں شتاں، بلے سئیں سکیں عقلمند و پہمیندگ اتاں۔ شتاں، شتاں، چون چون ویران دائیا کہ استیں سر بوتاں اودا۔ ہمدا پد و رند کو مردمی پدان نہ؟ پدان چارے۔ مستریں براتا کسیں درائینت، اے جنینی پداں۔ اچھا۔ دومی براتا گو کہ اے جنین لاپ پریں۔ ہمے جاگہا و ہمے پداں ہمیشاں چارگا ہاں۔ سیمی آ گو کہ ایشیا لوگا چیں زار کتا۔ اے جنگلا دیم داتا۔ سئیناں اے گپان کہ جا، اے رک گتاں، شتاں، شتاں کمو دیما بعد، شن سما چاراں کو یاں کو اشتری نتیں پد دی۔ اشتر پد کہ شن چارے۔ اولی براتا درائینت کہ اے اشتر راستیں چما کوریں۔ دومی براتا کہ استیں پد و رند کو چارے انگو آنگو، گوشتی، اے اشتر لہتیں دنتاں پرشتا۔ اچھا۔ ہاں، سیمی براتا کہ استیں ہمدا کہ پیش چاراں کو انگو آنگو درائینتے اشتی، اے اشتر کہ استیں ہم پادا لنگے۔ اناں، لاپ پوری۔ مطلب، اچھا۔ آپسیں۔ لاپ پوری نہ بی، آپس بی منی۔ آپس بی، ہاں۔ گڑا اے رک گتاں، رک گتاں، کمو راہ شتاں، مردے چمودا کہ استیں گوشتا پیداکیں، عقل تیشن گوشت جو۔ مرد نزدیک ات۔ گوشتی تو ادا مردمے نیتا۔ مستریں براتا درائیں مردم جنینے۔ گوشتی ہو جنینے۔ کجے شما نیتا؟ مردکا یہ جست کشانا۔ او۔ دومیا گو، اے جنین لاپ پوری ہے۔ گوشتی ہو لاپ پوری ہے۔ کجے شما نیتا؟ سیمی درائیں اشی، اے جنین لوگا زار کتا گندے۔ او۔ اشی او زار کتا۔ کجے؟ اشی من نیتا۔ چون نیتا شما؟ شما زانگا لاپ او، پوری؟ ما زانگا جنینے لاپ پوری لوگا چی زار کتا، سجے سجرو شمارا گون، چیز گون شما چون نیتا؟ گوشی ما نیتا۔ ما پد و رند کتا، چو اوڈیں مردے، پد و رندانی مردم زان۔ چو چون بی؟ گوشی شمارا ما براں قاضی کرا، گوشی قاضی یل دے، ما بادشاہ کرا روگا ہیں۔ تو وتی عذرا زیر بریں گو۔ میں وتی جیڑا ہے، ہاں، میں وتی ہوں شر کنی، تا ہوں گوں کپ گوں۔ ٹکرے راہ شتاں، پدا دگہ مردے سرانی پیدا کہ مردا شان عقل لے آبا۔ گوشی اشترے نیتا۔ اشترے گاریں۔ ہاں، اشتری، ہاں، اشتری ما۔ تئی اشتر ہمیں نہیں کہ راستیں چما کوریں، اشتی ہمیشی۔ ہاں۔ دومی براتا گو تئی اشتر ہمیں نہیں کہ دنتان لاتے پرشتا، اشتی ہمیشی۔ سیم براتا گو کہ تئی اشتر ہمیں نہیں کہ استیں آپسیں۔ اشتی ہو ہمیشی۔ کجیں؟ اشتی ما نیتا۔ یہ۔ سجیں چیزاں زانگا ہے، ہاں۔ چون نیتا؟ اشتی ما نیتا۔ اشتی نیتا، چون نیتا؟ شما تو دزے، شما برتا می اشترا را۔ ہاں۔ نشانی شما سجیں گوشتا، نشون ہمیش انتی۔ اشی کہ بری شمارا قاضی ءَ، قاضی ءَ یل دے، ما بادشاہ ءَ روگاں، میں وتی ہڑے، یہ مرد ہڑے منی گون، تو ہوں بھی ہمراہ بھی۔ برے سجیں۔ او سجیں واجہ یہ پاداں گران بیتاں، شتاں بادشاہ کرا، اودا سلام و دروت بی، علیک بی۔ بادشاہ گواں بارے گپاں بجنے، وشے واجہ گپ اشیں۔ ہر سئیناں وتی گپ جتاں۔ مئے براتانی اے مسئلہ بیتا، اور راہ کستیں اے مرد اے مسئلہ، اور آ مرد جن، ایشی جن مسئلہ، اور آ مرد اشتر مسئلہ۔ گوشتی شما وتی مسئلہ کمو یا برے، یا دیما کنے، اے دویانی مسئلہ حل کنے۔ باریں حالاں بدے شما چون اے جنین باروا شما چون زان؟ شما نیتا، شما نشونی گوشتاں، گوشتی واجہ، اے کریں گرانیں کارے نہیں۔ ایشی واسطہ عالم و پازلی بوگی نہیں۔ پدان ما چارتا، جنینی پد ہر وقت ظاہر بی۔ رواجاں چہ ما پد پجارتیں کہ جنینی۔ چپ و چوٹ رو۔ آؤ۔ و دومی کہ ما گوشتا جنین لاپ پری، ما چارتا ہمیں جاگہ سرا کہ جنین نشتا بیتا، پادا کے وہداں دوئیں دستی زمینا سک کتگاں و پاتکاں، مطلب ارزانی و پاتکاں، تو ما زانتا جنین لاپ پری و گرانی۔ پمشکا ما پچارتا۔ ای وہ گپ سمجھ آتے، لوگا ظاہر کتا شما چون زان؟ چہ لوگا ظاہر کتا ما ای وڑا زانت کہ ما چارتا ای جنین کہ کم و گام جان۔ اوشتی۔ اوشتی پدی پدا پشتایا۔ پشتا یکویں چک جنگے۔ چک جنگے۔ اگاں زار نکتگیں مردمی بیتی، آئی منزل ساپا تچک شتگا۔ اشی زار کتا کہ اشی دل یکوں پدا بیتا۔ پشتا چک جنان تو ما زانتا، اتمن اے پر راضی وتی دلا چہ روگا نہ، اے لوگا گوں زہری مامی واسطہ زانتا۔ بادشاہ مردار گو، اے مردمان جنین نیتا، ترا اجازت انت تو برو۔ اشترے گا اشتی درگیجے۔ اشتی واجہ اشتر قصہ ای وڑی۔ اشتر ما چارتا کہ یا نیمی کہچر سبزیں یا نیمی اشکیں، اشتر قسم اشکیں نیم کا وارتگ، سبزیں نیم بش کپتگ۔ پد کہ ما کتا ما چارتا زانتا اتمن اشترے چمی کسیں درانے مئے می نہ کتگاں کہ یہ نزور گیمرتگیں کائے وارتگاں و سبزیں۔ اشتر یہ سائیڈ چم کور بی آ سائیڈ ہونا گندی۔ نہ گندی۔ اور دومی اشتر کستیں بازیں کاہ کہ من نزدیک اشتر چارتگ، من چارتگ کاہ اشترا وارتگ، بلے بازیں کاہ ما وڑا سلامتیں۔ سلامتی ء کہ منتگ، من حتماً اشی دنتانانی تہا مسئلہ یا۔ مسئلہ یا۔ دنتانی کہ سلامت بیتیں ہچی نہ اشت۔ ہچی نہ اشت۔ درستی ڈلتاں۔ اشتر دپ سگ بی۔ گڑا واجہ قصہ دیما رو۔ دیما رو اشتی کہ یہ آپوسی شما چون زانتا بارے؟ ہاں، یہ بلائیں مسئلہ۔ بلائیں مسئلہ، شما ہر چیزی آپوسی شما زبریں جنینے ولا لاپوری جنینے درگیت کا، یہ اشتری دیگه چین کتا۔ اشتی واجہ یہ ہوں ارزانی، اشی تہم اللہ ای نلوٹی۔ ما آپسیں اشتر کسیں کم و گاما رو، پیشاپ کم استگو۔ ما چو نگاہ کنان کتا، یہ اشتر یکوں کہ روانی، چی پدانی پشتانی مس گونن گو ما زانتا یہ اشتر کستیں آپسیں۔ بادشاہ کستیں چکار ترینت ہمیں اشتر وام دیں، اشتی یہ مرتی دز نے، راہ گر برو۔ اچھا، شما یہ دوئیں مرد پارے۔ آؤ۔ بادشاہانی جیڑگا لگی، ای اکریں بلائیں عالم فاضلاں، انچکیں بلائیں عقلاں منداں۔ ای منی کرا اتکاں کہ ما اشانی مسئلہ حل بکناں، ما اشانی مسئلہ چون حل کناں؟ انچو چیزا کسیں اے بلداں، انچو چیزا کسیں اے زبراں، ما اشانی کسیں جیڑا چہ وڑا کسیں حل کت کناں۔ حل کت کناں۔ گڑا قصہ دیما روتیں، بادشاہ کستیں اشانی تی مہمان کو۔ مردم سئے۔ آو، بادشاہ کہ وتی اشانی مہمان کو داشتی، بادشاہ جنک استا سئے۔ اچھا۔ بادشاہ سئیں جنک کستیں عقلمند و پہمیندگ اتاں۔ بادشاہ چاریں ہرچی اشانی جیڑہ منی جنک حل بکناں۔ آو۔ یہ منی کستیں کارے نہیں۔ بادشاہ شوتی جنکانی کرا بیا آپا، یہ چین چین مردم اتکگ، اشانی وڑیں عذرے گوں، وڑیں جیڑہ گوں۔ ہاں۔ یہ جیڑہ نی توجیلہ بساز ہے۔ گوشتی، ابا، یہ کریں کسیں کارے نہیں۔ کارے نہیں۔ یہ کار انچو مشکل نہیں۔ مستریں جنکا واجہ ترا چکاس، گوشتی، برم شام۔ بو کہ شپا مرچی شما مہمان ہے۔ ہاں۔ چی ورے شما؟ شتاں جو مولے چو جستی گوشت، چی گوشت؟ گوشت وریں۔ دال و سبزی ہم لوگا سیریں، من چی گوشت کم۔ دال سرا جنگ ہے خدا۔ آو۔ آو۔ گڑا واجہ جنی پس ایک گوشت کار کو، چیز کو برابر کو، شان بودا۔ ورگ مرگ شما جنی دو۔ کشامی جنک نشت بادشاہ چارتی شان ندارگ کو تی وری چی گوشن، چی گپ و رپ بی۔ گڑا اشاں کہ گوشتاں بادشاہ گوشت وشتاں۔ گوشتی جوڑا۔ پرچا؟ گوشتی گوشت تا انسانی بو مانا۔ پریشان بی، گوشت تہا، پسی گوشت ایشی تہا انسانی بو چون کن؟ جنکا جت۔ مولدا لوٹان، برو باریں شوانگا جست کن۔ اے پس کہ مرچی ما جلا داتا، اے مردمان وارینتا، اشی سجرو چی؟ اچھا۔ اے جا مولد شو، مولد شو جست کو شوانگار باریں تو چی قصہ بیا۔ چون اے پس زہا انسانی بو محسوس بی، چہ وڑ بیتا؟ گوشتی، کیا شمارا گوشتا؟ چی چو چو مردمان گوشتا۔ گوشتی، واڑے مردمانی زانگے۔ بیتا اے وڑ۔ ما پس کہ استی منی اے کہ پیداک، اے پس کہ پیداک بوتا، زاتا، شی مات مرتا۔ منی جنین ہوں چلگ بیتا، منی چک کہ استیں زوال بیتا۔ یعنی منی کہ استیں جنینا ہمے کسانکیں کہ استیں شنکارا وتی شیر دیان کتگاں، وارینان کتگاں۔ اے پدا مولدا جنکا رو، جنکا اے گپا ارش کو، جنکا گو، اشانی شرا من جت نہ کناں، اشانی جیڑہ گوما نبی۔ گوشت دار ما پجار۔ آؤ۔ مردم نہ آتے غضب۔ آؤ۔ گڑا وجہ نی کستریں جنک کہ استی چوئی بو۔ کستریں جنک باری بی کہ تو کستریں جنک در بگیج۔ کستریں جنک وجہ شیم بی اندگی شپ بی کستریں جنک کا چونکو۔ نہاریں رودے شیرا پر کو، چاردہ نگن دات و رادا۔ ما ملا پازل والا چو ہم گونگیں قصہ اے نا۔ ہاں۔ روگن دات، گوشتی تو روے مردانی کرا، ایشان دئے، ایشان بو کہ انشپی ماہا کہ استیں 14 ایں۔ او دریا چہ مستیا چول جاں و مئے کرا کہ استیں شپ ءَ کروس بانگ دیاں۔ یاں کہ اودر مولدا چارے، ابھی او سئے مردمانی ٹکری 14 نگنا، نہاریں رودے شیرا پریں، روگن جتا مولدا چونکو نگنے وا ٹکری ہم دے رودار ہم تنگے شیران۔ گرا جتاں۔ جتنت۔ یعنی شو آئین کرا روتاں آواز کو نا۔ ہاں۔ شیرین نا۔ روتاں آواز کو گپے گوشتاں، ابا بیا بانکا اے کلو داتگاں۔ گوشتی بانکا بگو دریا چم، جنکہ کہ مرچی شپا 14 نہ، 13 ایں۔ ہاں۔ و دریا کہ استیں مست نہ، ایرماد ایں۔ بس یہ چول نہ جاں۔ ہاں۔ و شمے ہلکا شپا کروس نہ نکینک بانگ دیاں۔ مولدا شوی کپان بودا گوشتی ہاں، چی یہ گپ جنہ گوشتی تو شیر وارتگ؟ گوشتی ہو، چک نگنی وارتگ، گوشتی کلندر ترا بیاں۔ ہاں۔ یہ باشار کو منی کارے نہیں۔ بیت سیمی جنک نہیں۔ سیمی مطلب روچیں سیمی جنک کے۔ دیوان بی، ہاں۔ وزیر گزیر نشتگاں، کستریں جنک بلے سکیں تیزیں جنک۔ ڈبل تریں درساں۔ آ، استرگے۔ ہاں۔ رنگ و دانگا ہم ڈولداریں کارے۔ عقل و پہما ہم پہمیندگیش۔ اور کستریں جنک کستیں دیوان بی نشتن۔ کستریں جنکا گو منی کرا دگہ چکاسگ نہیں، منی کرا قصہ یا۔ اچھا۔ منی کرا قصہ است۔ شی جنکا ہمے قصہ را بندات کشی، بادشاہ جنکے استا، سکا خوبصورتا، وتی باغا یا روچی سیل و گرد کنانا، گڑا ہمے باغبانا، ہمے باغ کہ استیں نگاہ داشتا، شوقیں پلے سست و آرت جنکا را دا، بادشاہ گارا۔ اچھا۔ جنکا را کہ داتی، جنکا پلا را دست گپت و جنکا ہمے باغبانا را درائینت کہ تو اے پل منا دات، اشی بدلا تو چے لوٹے؟ ہاں۔ گوشتی، بانک، ہمے وہدا کہ من پلا را سستا و پت و آرتا ترا داتا، منی دلا چوشیں چیزے نہ بیتا کہ اے پل بدلا من چہ تو چیزے بلوٹاں۔ ہاں۔ بلے چو کہ تو نی منارا گپت کتا، تو نی منارا کسیں جست کتا، گڑا نی من ترا بگوشاں۔ ہاں۔ منی لوٹ اش انت کہ تو ہما شپا سیر کو، اولی شپا منی کرا بیائے۔ جنک پری ہاموش بیت۔ جنک گوشت، شر۔ جنک وجہ شت، ٹکری مدتا رند جنک سیر بو۔ سیر اولی شپا جنک وتی مرد کرا نام گپت۔ بیا چو چو منی کرا چوشیں سرگوستی آ و ما چوشیں چوشیں باغبانا را وتی کسیں زبان کتا۔ تو اے مرد منا اگاں اجازت دے، ہاں۔ من مرچی ہمائی کرا روگ لوٹاں۔ گوشتی اجازت۔ اچھا۔ جنک در اتک۔ دیم پہ ہما باغبان نیما روگا۔ باغبان نیما روگا یا راہ کسی جنگل شیریا گٹ کو۔ اے بلائیں شیر۔ او شیرا گو من ترا وراں۔ ہاں۔ گوشتی تو منا وارت کنے۔ من انسانی آں، تو شیری ئے۔ تو منا وارت کت کنے۔ بلے منی ورگا کہ استیں ساری۔ تو من یک عرضے گوشت، منی عرض اش انت کہ چو چو منی واسطہ مردمے کسے ودارا ایں۔ تو ما ہما مردمے کرا روگ لوٹاں، اشی ءَ بعد ما کائیں تو منا بور۔ ہاں۔ شیرا گو شریں ترا اجازت ایں۔ نیم راہ شو پدا دزی ءَ ڈیکوا۔ دزا چارے جنینے سہرا چیزا کارا پوشاکا برابریں، اشی ءَ حتماً بگراں ببراں بہا بکناں شریں قیمتی کارے۔ دزا گو من ترا براں۔ گوشتی منا مبر۔ من یبرے رواں چو چو باگپان کرا من واتر کایاں پدا۔ ہمے جاگہ ودار کن منا بر۔ گڑا پاداں گران بی شو باگپان کرا، باگپان ءَ گوشی کہ من ترا زبان کتا بوتا ما روچا، ما اتکگاں مرچی سیر منی بوتا، اولی شپے من تئی کرا آں۔ چے کنے؟ گوشی کہ منی چو، باگپان ءَ گو منی چو، منی چک، آو، نی جنک استیں، چوش انت کہ دل ڈڈ بو کہ من چکے گو۔ ترا مناں، تئی زبانا مناں، منی کسیں ہچ چوشیں نیتے ہرابے نہ بیتگ گوں تو۔ آ روچی تو من ترا چک پہ مہر کسیں پلی سستا داتا، تو من آئی ءَ را کسیں یک قیمتے لوٹگ بوتگے یا کہ تو آئی ءَ را یک وتی فکر ءِ تہا گوشتا کہ بلکہ ما ایشی واسطہ چیزے عذر داراں، پمشکا من تئی کرا اے لوٹتا۔ بلے تو شیریں زالی ئے کہ تو آ گپار منتا و اتکا منی کرا ساڑی بوتگ۔ چہ من تو اجازت ئے۔ جنکا واتر کو ات پدا ہما دز کرا۔ دزار گوشی کہ نی من تئی دستاں تو منا برت۔ ہرچی کت کنے، مطلب برت بہا کت کنے۔ وتی زبان پورا کتا۔ دزا گو تئی وڑیں شیرزال کہ استیں لائق بہا یا نہیں۔ دزا دو گور قیمتی کہ استیں کشت شیر دات۔ جنک کر دات کہ بزیر اے تئی نام ءَ۔ جنک شو پد شیر کرا۔ شیران ہم گوشتی تو منا کسے نی وارت کنے۔ شیرا ہم گو کہ من ترا سن تئی وڑیں شیرزالا نہ وراں کہ تو واتر پدا منی کرا اتکگے۔ تئی زبان و تئی کسیں چینے ما سکا منوگراں۔ گڑا جنک کسیں واتر کن لوگا کہ نی ہمے جنک کا بادشاہ جنک کا گو کہ دیوان شما من بگوشے شما سئیں برات کہ شمارا کجام کردار گیشتر دوست بو؟ جنک ءِ، باگپان ءِ، شیر ءِ، دز ءِ؟ مستریں کسیں برات ءَ درائینت کہ منا استیں شیر ءِ کردار سکا دوست بی۔ درمیان والا کسیں برات ءَ درائینت کہ منا استیں جنک ءِ کردار سکا دوست بوتا۔ کستریں کستیں برات ءَ درائینت منا دز ءِ کردار کستیں دز والا کردار سکا دوست بوتا کہ آئی ءَ گوہر قیمتی داتا۔ جنک ءَ کسیں چکار ءَ ترینت، ابا من دز درگیتک۔ دز کس نہیں۔ دز کستیں ہمے سیمی براتیں کہ شی فکر تا ہر وقت ہمے گوہر قیمتی و الماس و مروارد۔ جنک ءَ ہمے گڑا جیڑہ ءِ توجیل ساز۔ قصہ ہلاس۔